تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 149. هنرمندان: حبیب‌الله بدیعی، فرهنگ شریف، جهانگیر ملک. در این برنامه قسمت‌هایی از دستگاه شور را می‌نوازند. پایان برنامهٔ تک‌نوازان.